ما كانش فاهم شنو هو الكوسينوس حنا غادي نعاودوه. دونك هادشي كامل غادي نشوفو دابا من rectangle. C'est bon, on a un triangle qui est rectangle. Quand j'ai le triangle rectangle, je ne peux pas parler sur le mot cosinus. On a le mot cosinus. Donc, par exemple, on a A, B, C. Le cosinus a une relation avec un angle. Comment il est aigu. Lâche. إذا جينا شفنا هنا في التريانgle rectangle. À combien de angles aigus? Voilà, elle a deux angles aigus. Alors, le premier angle aigu est B. Voilà le deuxième angle aigu. C'est bon? Les jugeados sont des angles aigus. Donc, le cosinus a une relation avec ces deux angles. Une relation avec ces deux angles. Très bien. Donc, construire des triangles rectangles et comparer les résultats de certains cosinus. C'est ça ce qu'on va faire d'abord. On va نرسموا des triangles rectangles. ولكن الحاجه اللي غادي تكون متشاركه بيناتهم هو يكون عندهم لو ميم اونغل اي بي. بون يعني نقدر ناخذ دي لونغور ديفيرون ولكن عنده مثلا هنايا مثلا 40 دوغري. ان اوتر تريونغل تا هو داكور ويكون تا هو عنده هنايا 40 دوغري. داكور جو بو تراسي نيمبورت كال تريونغل rectangle ولكن بشرط يكون عنده هنا 40 دوغري. كلاغ تاخذ تخرج ولا تاخذ نيمبورت كال ميزور. حنا اختارينا ناخذ ان تريونغل في 40. دونك باغ اكزومبل عندنا ار تي اف. فوالا سا سي ان تريونغل كي اي rectangle. فوالا وعندنا هنايا تي ار ايكال 5. داكور وغادي نحسب غادي فوالا غناخذ لا ريغل وغنحسب هاد تي اس شحال فيها. باغ اكزومبل هنا ملي حسبتها لقيت ان بو بري 3.83 ماشي بالضبط ولكن تقريبا 83. سي بون. دونك 3.8 ولا دونك غادي تعطينا تي اس. ملي قسمت تي اس على تي ا عطاتني 0.76 766. داكور هادشي اللي عطاتني ملي درت لا ديفيزيون. دابا ناخذ واحد لوطر تريونغل مختلف عليه. شو دابا ناخذ واحد تريونغل سميتو او جي اف ولكن ناخذ هنا عنده 40 دوغري ها هو. داكور بحال هذا عنده حتى هو هنا 40 دوغري ولكن الفرق هو في هاد لو 5 ليبوتينوس. هنا ار تي ليبوتينوس سي او جي تيغال 4 سنتيمتر باغ اكزومبل. اون جيكتيفي 4 او جي نعوض بها هي 4 وغادي نحسب شحال عندك في او اف. تقدر تاخذ لا ريغل تحسب شحال عندك او اف 3.0 مثلا ولا 3.06. شوفوا دابا ان troisième triangle لا ميم شوز. يعني رسمت ان اوتر تريونغل ولكن هاد المره ديفيرون. خديت دابا هاد المره ا سي فيها 6 سنتيمتر. داكور ا سي فيها 6 سنتيمتر وملي حسبت بي سي لقيت هي 7.83. فهمتي دابا لي رابور اللي كندير كنحسب لو رابور سي ا سور سي بي. فوالا هذا كنسميوه لو كوتي adjacent de l'angle C. هذا l'hypoténuse de l'angle C. D'accord. هذا l'hypoténuse. C'est bien l'hypoténuse. وهذا c'est le côté adjacent. هو اللي كيكون حدا l'angle côté adjacent. أنا كنفرق ما بين الكوتي adjacent والhypoténuse هو بهذا لو تريونغل ريكتانغل. هذا لو تريونغل ريكتانغل دائما تيكون تيشوف في لو بوتينوس. دائما كيشوف في لو بوتينوس. فوالا هذاك اللي ماشي حداه هو لي بوتينوس. الا بغيتي تنتقل عليها هو لو بلي لون كوتي دان تريونغل هو لي بوتينوس. لو بوتينوس هو لو بلي لون كوتي دان تريونغل. لو غران كوتي كي فوالا مقابلة الزاوية. فوالا لو بلي لون كوتي هو الضلع الاكبر في المثلث او الاطول في المثلث. مزيان. دابا كناخذوا لو كوتي ادجاسون
كنقسموه على ليبوتينوس دائما. انت لاحظ معايا سي ا كناخذوا الكوتي ليبوتينوس. ادجاسون فوالا كنقسموه على ليبوتينوس. حنا دابا يلاه كنقلبوا على شنو كيتسمى هذا الكوسينوس. حنا يلاه كنحاولوا نلقاو شنو هو هذا الكوسينوس. دونك غناخذ عشان troisième كوتي غناخذ كا جي ديفيزي بار كا اي. كا جي ديفيزي بار كا اي. كا جي هي 5 وكا اي مثلا حسبتها بقيت 6.53 وغندير لا ديفيزيون غادي نلقى تقريبا سي 0.760. داكوغ هذا هو الكاتريام تريونغل. 66. كاسكو Oui, فو mais- ريماركي ملي كناخذوا شاك فوا ملي كناخذوا مثلا هنايا 40 دوغري شو كناخذوا مثلا هنايا في لونغ 40 دوغري في كاع دوك لي تريونغل اللي دازو قبل كلهم كانت فيهم 40 دوغري وحاجه عاوتاني الثانيين مشاركه فيهم وعندهم كلهم ان اونغل دروا. بربعه بهم فيهم ان اونغل دروا. مزيان. دونك خدينا كا جي ديفيزي بار كا اي في كاع لي كا. لاحظ معايا في هاد البروميير في هاد الديرنيير كا لقينا 0.766. لو كا اللي قبل منها لقينا 0.66 واخا ان تريونغل ديفيرون كو لو بروميير. شي لي كوتي راه سون ديفيرون لي كوتي. نشوف عاوتاني لونغل اللي لقينا اللي قبل منه 0.765 قريبه من هادوك. نشوف عاوتاني اللي قبل لقينا 0.766. لاحظتي كتلقى دي لونغور كي سون تري بروش لان دو لوتر. شنو كنقدر انني نقول دابا على لي كوتي دان تريونغل كومون؟ هذه كتسمى ان بروبورسيوناليتي. داكوغ ملي كتاخذ شي حاجه وتولي ديفيزي باغ اوتر بون ça veut dire la proportion يعني التناسبيه. Et ce que je peux dire sur les côtés de ces quatre triangles sont proportionnels entre eux ولا لا؟ يعني واش متناسبين ما بيناتهم؟ وي بيان سور. علاش؟ لحقاش ملي درت لا ديفيزيون ديال كا جي على كا اي لقيتها هي سي ا على سي بي، لقيتها هي او اف على او جي، ولقيتها هي تي اس على تي ار. Voilà, كامل كنلقاهم 0.766. Donc je peux dire sur les côtés d'un triangle sont proportionnels entre eux. Un peu de vocabulaire. Donc soit ABC un triangle rectangle. On sait. Voilà, ABC un triangle rectangle. هذا هو الفوكابيلار اللي شفنا هذيك المره غير بغينا نذكروا به. هذا راه كيتسمى ليبوتينوس هو لو بلي لون كوتي دان تريانغل باش ما تنساوش لحقاش سون دي مون كي سون تري امبورطون. وهذا سي لو كوتي ادجاسون. Côté adjacent. Voilà le côté adjacent. Oui, voilà le côté adjacent ديال l'angle A. L'angle ABAC. Voilà l'angle BAC. وهذا هو le côté adjacent ديال l'angle ABC. BC. فهمت؟ هذا le côté adjacent اللي بالصفر. هذا اللي بلو جون سي le côté adjacent de l'angle BAC ديال هذا. وهذا سي le côté adjacent ديال l'angle ABC. هذا L'angle BAC. فوالا كنلاحظ بلي هذاك لو كوتي ادجاسون هو اللي كيكون حدا هذاك لونغل. Oui. مزيان. دابا هذه هي الخلاصه اللي شفنا حنايا، هذه لو ريزولتا اللي شفنا دابايا. دونك كونكلوزيون قلنا بلي تي اف على تي ار تيكال 0.66. لقينا اف على او جي تيكال 0.700 sur CP égale à 766. وكاينه انا خديت انا لي كوتي ديفيرون خديت عندهم لو ميم اونغل. كنت انا لو رابور Tu angle de K. ديال لي 3 ديال لي 4 اونغل. هاد لي 4 تريونغل داكوغ. هاد لي 4 تريونغل كاينه واحد الحاجه اللي هي كومون. شنو هي؟ هو اللي عنده ان اونغل دروا هنا عندهم le même angle 40 degrés 40 degrés 40 degrés. 40 degrés على l'hypoténuse على longueur de l'hypoténuse chaque العمليه هذه ولقيت نفس لو ريزولتا.
représenter dans les boîtes. Donc, je peux définir que 0,766 الله لا إله إلا هو على الله. donc حيت لكم حيت لكم كتبت المادية donc continue. Donc dans les 4 cas de ce triangle, dans ces 4 cas, on a calculé la longueur des côtés adjacents, les هنا l'hypoténuse, d'accord, l'hypoténuse, dans toutes les 4 cas. لقينا واحد لا valeur qui est proche l'un de l'autre. قدرنا تساوي ضرب ديالهم. أنا ضربة ديال 76 76. Donc شنو كنقول؟ هاد لا remarque ديال la longueur du côté adjacent à l'angle de 40 degrés divisé par la longueur de l'hypoténuse égale à peu près 0,760. Donc 760 شنو غادي نسميها؟ غنسميها هو هذاك لو اللي عطيناها هو الكوسينوس ديال لونغ. واش هذا عنده علاقه بلونغ؟ داكشي علاش كنكتبوا كوسينوس وكنكتبوا هذاك لونغ 40 degrés. واش عنده علاقه بهذا 40 degrés ايكال هذاك لو كوتي ادجاسون. علاش كتبنا الكوتي ادجاسون longueur ديال لو كوتي longueur ديال لو كوتي adjacent divisé par la longueur de l'hypoténuse. La longueur de l'hypoténuse. On a trouvé le même résultat. Si la chimère est la cosinus, il y a un angle 40 degrés. Cosinus 40 degrés égale à la longueur qui est le côté adjacent, la longueur de l'hypoténuse. Simple. Et si on changeait les mesures de l'angle, يعني مثلا بدنا les mesures des angles, on va trouver le même résultat. يعني واخا نبدل هنايا ندير هنايا مثلا هنا 30 ولا هنا 25 ماشي غير هذه راه صالحه 40 degrés فقط، لا راها pour toutes les triangles تاخذ غير l'angle تاخذ le côté adjacent l'hypoténuse غادي تلقى les mêmes mesures, les mêmes longueurs, la même position de proportionnalité. Donc, la même méthode, on est 4,33 sur 100, on va trouver 0,866. On va dire un autre triangle, les côtés sont différents, avec même angle, 30 degrés. غادي نلقاو ان بو بري سي 0,86 derrière. ناخذ عشان ان تريونغل هنايا اللي بلي غون في لي زوطر، يعني لي كونتي ديفيرون ولكن بشرط ان تكون عندك لو ميم اونغل. يعني عندنا 30 degrés كاين الميم شوز غنطبقوا على لو كا ديال 30 degrés غادي نلقى 0,86. دونك كتجيب لي في هادو الثلاثه عاوتاني لا ميم شوز اون تروفي لو ميم ريزولت. يعني ملي كتاخذ لو كوتي ادجاسون ديال ان اونغل ديفيزي بار l'hypoténuse de n'importe quel triangle بشرط انك يبقى عندك لو ميم اونغل، عندك نفس الزاويه، يعني 30 40 50 60 خذ لي كوتي ادجاسون ديفيزي بار هذاك. واخا تبدل لي كوتي ما غاديش تبدل لك لو ريزولتا، غتبقى عندك ميم ريزولتا. اون remarque que le côté adjacent, la longueur du côté adjacent de l'angle 30 degrés divisé par l'hypoténuse, on trouve que ça est égal à 0,86. دونك شنو خصك دابا؟ علاش خصك تعقل؟ دونك كونكلوزيون هادشي اللي خصك تحفظو. دونك كونكلوزيون si AB c'est un triangle rectangle en A، يعني ضروري ما يكون عندك لو triangle rectangle en A. داكوغ؟ إلا ما كانش عندنا التريونغل rectangle
ما غاديش يمكن لي انني نطبق هاد لو كوسينوس. ما يمكنش ندير لو كوسينوس بحال شكل في بيتاغور. Je ne peux pas appliquer Pythagore sur n'importe quel triangle, mais il faut que ce triangle soit un triangle rectangle. Le même cas pour un triangle, pour le cosinus, pour calculer le cosinus d'un angle aigu, il faut que le triangle soit rectangle en certains points. Pour un angle ABC donné, le quotient BA sur BC qui compte toujours constant. BA sur BC toujours constant. داكوغ هاد لو رابور يعني انت شنو كتعني هاد توجور كونستون؟ يعني انت واخا تبدل لا لونغور، مثلا خديتي مثلا ا بي خديتي مثلا فيها 2، المره الاخرى خديتي فيها 3، بشرط ان يكون عندك ان تريونغل ريكتونغل، داكوغ راه غادي تلقى الميم شوز et ainsi de suite. Continuons. قالك ce nombre ne dépend que de la mesure de l'angle ABC. هاد لي نومبر هذا BA sur BC كيبقى عندك كونستون. امتى كيتبدل؟ يعني امتى غيخرج لك شي عدد واحد اخر؟ لاحظتي في ليكزامبل ملي بدلنا لونغل تبدلات عندنا تبدل عندنا هذاك هاد لو رابور، تبدل عندنا هاد لو رابور بي ا سور بي سي ولا عندنا ان اوتر رابور. فهمت؟ المره الاولى خرجتنا 0.76، المره الثانيه خرجتنا 0.83 ملي بدلنا لونغل، ولكن بقات لنا هذيك 0.76. لاحظتي في البروميير اكزومبل واخا بقينا كنبدلو لي كوتي بقى عندنا الميم ميم رابور، يعني بقات عندنا 0.76، ولكن ملي بدلنا لونغل تبدلات عندنا هذيك تبدلات عندنا هذا لو رابور هذا، ما بقاش عندنا الميم رابور. Donc ce nombre ne dépend que de la mesure de l'angle ABC. C'est le cosinus de l'angle ABC. C'est le cosinus de l'angle ABC, c'est le cosinus de l'angle ABC. Donc longueur اش كيساوي هو la longueur du côté adjacent à l'angle ABC، يعني هو هذا هو l'angle ABC اللي حداه هو هذا، opposé هو هذا باردون ليبوتينوس هو هذا سي بي سي هو ليبوتينوس. دونك كنكتب بي ا على بي سي توجور. دونك عقل على هذه تري امبورطون، واخا تبدل لونغل داكوغ، الا بدلتي لونغل هاد لو رابور غيتبدل، غتعطيك ان اوتر رابور. الا خليتي لو ميم اونغل واخا تبدل لي كوتي، واخا يكون هذا اكبر من هذا، واخا يكون هذا البروميير كوتي والدوزيام كوتي ديفيرون كو لو بروميير اللي خديتي، كيبقى عندك لو ميم ريزولتا، كيخرج لك نفس الخارج بجوجهم. دابا نشوفوا هادشي في لي زيكزارسيس لي زيكزامبل. واحد لا بروبريتي كي تري امبورطونت، قالك dans un triangle rectangle l'hypoténuse est le plus grand côté. D'accord. Donc بما ان هذا l'hypoténuse هو البلي غران كوتي هو اللي كنكتب لتحت، راه هاد لا ديفيزيون بي ا على بي سي، بي ا divisé par BC elle va être toujours inférieure à 1، غتكون ديما صغر من 1. يعني لو كوسينوس تاع هاد لونغ غيكون ديما صغر من 1. ملي كنا كنحسبو قبيله ديما فيما كنبدلو لي كوتي ديما كانت تخرج لينا 0, شي حاجه 0.7 0.8 0.1 0.9، ولكن ما عمرها ما تخرج لنا اكثر من 1. يعني 2 3 4 5 الا خرجت لنا 2 3 4 5 في الكوسينوس سي فو. علاش؟ لحقاش انت توجور راه انت علاش كتقسم على لو بلي غران كوتي ولا لو بلي لون كوتي دون ان تريونغل، يعني هذا هو لو بلي بوتي قسمتي عليه واحد الحاجه كبيره، دونك تخرج 0, شي حاجه توجور، يعني هذا راه ديما غادي يكون صغر من 1. Donc BA inférieur à BC toujours. Donc le cosinus de ABC, il est toujours inférieur strictement à 1. D'accord. Donc انا نخليكم دابا تتكلموا باش الا عنده شي كيسيون يقدر يبوزي دابا لي كيسيون. Oui, si vous avez des questions, vous pouvez les poser. الله ما استطعتم وأنفقوا. Pas de questions? C'est bon. Donc شنو عرفتي دابا هنايا بلي ملي كتبدل
لونجل، ملي كنبدل لونجل غادي تبدل عندك هذوك لو رابور، ولكن منين ما كنبدلش لونجل كنخليه نفسه ما كيتبدلش عندك هذاك لو رابور. وي الياس. D'accord, continue. Donc, le calcul, tu peux calculer le cosinus en utilisant le calcul. D'accord? Toujours, on a qu'est-ce qu'on a indiqué le cosinus ou le cosinus, ben le calcul très clair. C'est bon? Donc, il veut ce qu'on a le cosinus. Maintenant, pour trouver le cosinus de l'angle, qu'on a atteint l'angle, maintenant 30, 40, 16, ou je sais pas, on tape comme ça. On a cosinus 1, 3, il y a 13, égale. Ok, j'attaque 0,9743, et ainsi de suite. Il me faut maintenant? Oui. Très bien. Oui, monsieur. Oui, monsieur. Très bien. Donc, d'abord, calculer une valeur arrondie au degré près de l'angle B. دابا احنا بغينا نديرو العكس، ما بغيناش نكالكوليو لو كوسينوس، بغينا نحسبوا شحال هي هاد الزاويه، شحال اكوا تيكال هاد لونغل هذا، شحال كيساوي. دونك ا فوتر افي qu'est-ce qu'on va faire? Côté adjacent à l'hypoténuse. Voilà, on va appliquer tout simplement le côté adjacent à l'hypoténuse pour calculer le cosinus de l'angle B. Donc on utilise la formule de cosinus, AB est la longueur du côté adjacent, BC est la longueur de l'hypoténuse. Toujours l'hypoténuse qui cache. راه الا كتبتيه الفوق غادي تخرج لك واحد لي نومبر كي سيبيريور ا 1 ويلاه قلنا ندير ان نومبر سيبيريور ا 1 راه ماشي صحيح باش الكوسينوس توجور انفيريور ا 1. دونك غتخرج لنا 6 sur 7. on remplace les lettres par les valeurs connues هما 7 و 6. مني غادي نحسب دابا 6 ديفيزي بار 7 غنلقاو 0.857 انجل سويت. دونك شنو غادي ندير كيفاش غنلقيت دابا هاد بي تيكال 31 degrés. كيفاش درت؟ غتاخد لو كالكول، كاينه في الكالكول ديالك كاين كوسينوس موان 1. داكوغ، كاينه واحد الحاجه سميتها كوسينوس موان 1 كتكتب فيها 6 ديفيزي بار 7. داكوغ، 6 ديفيزي بار 7 كوسينوس موان 1 6 ديفيزي بار 7 وكتعطينا ان بو بري 0 باردون كتعطينا 31 degré, un peu près 31 degrés. مفهوم شنو كندير هنا؟ كيفاش نلقى هذا؟ Oui. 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 Oui, question? شنو عندك؟ داكور، شوف تصور لي الكالكول اللي عندك وعندي صور هذا هو لو حاليا نقول لك شنو دير. صور هذا دابا ولوح ليا التصويره تاع الكالكول اللي عندك ونقول لك علاش تورك. بون كونتينيو. Exercice. J'ai demandé de faire l'exercice 10. Dans l'exercice, on a deux triangles qui sont rectangles. D'accord? Les deux droites, la droite AD, la droite AD, cette droite là, et la droite CB se coupe en point O. Très bien, je peux signer les deux angles. Je suis mis. Non, c'est pas adjacent. On a deux angles comme ça. هذا كيكون بالضبط هذا كيتسماو هادو لي زونغل اوبوزي. deux angles opposés. Très bien, deux angles opposés. هاد لي deux angles opposés عندهم واحد الحاجه اللي تري تري امبورطون وزوينه بزاف. شنو هي انهم تكونوا ايغو، تكونوا متساويين. يعني انا درنا سي او دي غتكون كتساوي كاين اونغل ا او بي. فوالا اونغل ا او بي. فوالا هاد لونغل هذا بحال هاد لونغل هذا.
دونك شنو نقدر نقول على لو كوسينوس ديال ا او بي ومع لو كوسينوس تاع سي او بي سي او دي؟ شنو نقدر نقول على الكوسينوس ديال ا او بي مع لو كوسينوس ديال ا او بي؟ سي او دي سون ايغو سي او دي. علاش؟ اش قلنا قبيله باللي راه كان عندنا لو ميم اونغل غادي يكون عندنا لو ميم كوسينوس، ما غيتبدلش، غيبقى عندنا لو ميم كوسينوس واخا تبدل الاضلاع، واخا تبدل هاد لي كوتي هادو، واخا تبدلهم سي با ان بروبليم، تبدلهم خذ اللي بغيتي، ولكن بشرط واحد ما تبدلش لونغل. على هادي مزيان، لو كوسينوس عنده علاقه بلونغل صافي، ماشي علاقه بشي حاجه اخرى. بدلتي لونغل غيتبدل عندك الكوسينوس، ما بدلتيش لونغل ما غيتبدلش عندك الكوسينوس، غيبقى هو. وي. تري بيان. دونك حنا شنو كنعرفوا على الكوسينوس تاع ا او بي؟ الكوسينوس تاع ا او بي هو كذا. Le côté adjacent sur l'hypoténuse. Voilà, la longueur du côté adjacent, la longueur de l'hypoténuse, à quoi est égale la longueur du côté adjacent? 6 sur 8. 6 sur 8, très bien. Il y a 6 AO, sur 8. il y a AO divisé par OB égale. AO égale à 6 sur 8. Égal à 6 divisé par 8. D'accord, avant de continuer, c'est cosinus c'est OD. شنو هو؟ OD, c'est CO sur OD. Voilà, OC sur OD. Très bien. Sur OD. OD. Après, je remplace. Par les longueurs. Les longueurs ديالها كل حاجه بالقيمه ديالها. AO وشحال هي sur OB égale à 6 sur 8. 8 كتساوي شحال هادي؟ égale à 3 sur. لا او سي سيغ او دي شحال كتساوي؟ دابا حنا بحال عندنا اون ايكواسيون، شو بحال عندنا غير اون ايكواسيون. صدق ما عندناش اوسي. يعني او سي ما عندناش، يعني هي اللي بغينا نحسبوا، هما اللي قال لنا نحسبوا او سي. عقلتوا على التمرين اكزارسيس 10 قال لنا نحسبوا او سي. او دي هي 5 مزيان، يعني غتكون عندنا 6 سيغ 8 ايكال او سي سيغ 5. او سي سيغ 5 C'est O sur 5. عقلتوا على الراجل دو 3 divisé par 8. très bien. 5 fois 6. Oui, 5 fois 6 divisé par 8. يعني او سي ايكال 6 fois 5 divisé par 8. Par 8. On va obtenir هي 30 على 8. شحال هي 30 على 8؟ 15 sur 4. هذا هي 15 Sur 4. وهي ان بو بري بشحال بلا فيرغول؟ 3,75. 65. 15. 15. D'accord. On rectifie ici. 0,3. وربي لتبعثن ثم لتنبؤن بما 15 ياك؟ Oui. 75. 75. شوف خرجنا أقل من واحد. C'est quoi ça? Ça c'est un longueur. حنا علاش قلنا خصو يخرج اقل من واحد؟ سي لو كوسينوس. Cosinus, oui. الكوسينوس واخا يخرج اقل من واحد، ولكن لي لونغور ما تفوتش واحد، ماشي C'est مشكل. pas un فهمنا؟ فهمتوا واش خرجنا هاد وي. وي. مزيان. غنشوفوا دابا غادي تقطع عليكم دابا، ولكن بنفس الطريقه رجعوا داكوغ، رجعوا لهنايا مابقاش غيتقطع دابا. سي بون؟ Oui. داكوغ انا غادي نقطع. نعم. هذا 20 دابا، غنمشي دابا ليكزارسيس 20. عاد نشوف 17. لا 17 غنصيفطوا لكم كوم ان فيديو بحال ديك المره. بون يلا انا نقطع لكم دابا.